واسطہ عنایت فرما ݙیسو۔ اہلا و سہلا مرحبا، چشم ما روشن، دل ما شاد۔ آپ تشریف گھن آئن، ساݙی خوش نصیبی، ضیغم اسلام، مفکر اسلام، پیکر خلوص و محبت حضرت علامہ مولانا مفتی محمد شوکت علی سیالوی صاحب آپ تشریف فرما تھئن۔ اڄ دے عظیم الشان پروگرام دے اندر اللہ تعالیٰ آپ دا سایہ عاطفت تمام علماء کرام اور طلباء اور عوام اہل سنت دے اُتے تا دیر قائم و دائم رکھے۔ آپ احباب تشریف رکھسو، سارے احباب، سارے احباب تشریف رکھسو۔ قبلہ آپ کوں مرکز اہل سنت جامعہ محمدیہ، مرکز اہل سنت جامعہ محمدیہ کوٹ سلطان و شاہ سلطان دے مہتمم اعلیٰ نازش اہل سنت قاری محمد عبد المجید باروی فقیر اپݨی طرفوں تمام اساتذہ کرام اور جملہ طلباء عظام دی طرفوں خوش آمدید آہدن، اہلا و سہلا مرحبا۔ اور اس توں علاوہ حضرت علامہ مولانا برادر مکرم مفتی محمد صادق رضا صاحب، حضرت علامہ مولانا مفتی غلام مرتضیٰ مظہری صاحب، متعنا اللہ بطول حیاتہ، استاد مکرم حضرت علامہ قاری غلام اکبر معینی صاحب، اس توں علاوہ جتنے احباب تشریف فرما ہن، حافظ نیاز صاحب قبلہ اور حضرت علامہ مولانا جامعہ دے ہی فاضل مفتی محمد عامر سلطانی صاحب اور شان اہل سنت جناب صوفی محمد اجمل قادری صاحب اور حضرت علامہ مولانا صاحبزادہ جام فیض محمد عبداللہ مدنی صاحب، آستانہ عالیہ جامعہ، حضرت جام شریف جام صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ تشریف گھن آئن۔ اس توں علاوہ دیگر عمائدین جتنے احباب تشریف فرما ہو، عوام اہل سنت اور جتنے غیور جامعہ محمدیہ دے محبین، متعلقین، آپ تشریف فرما تھئے ہو، میں صمیم قلب دے نال آپ دا شکریہ ادا کرینداں اور میں مالک کائنات دی بارگاہ دعا کرینداں، اللہ تعالیٰ اس قافلے کوں اسی طرح رواں دواں رکھے۔ احباب ذی وقار، جس طرح علماء کرام نے اپݨے بیانات دے اندر اظہار خیال فرمائے، تساں ڄاݨدے ہو، اے 26 ٻچے تہاݙے سامݨے تشریف فرما ہن کرسی دے اُتے، جیندے سراں دے اُتے اڄ عزت والی دستار سجائی ویسی۔ ہر سال 25 توں 30 دے درمیان ٻچے اے حافظ قرآن بݨدن، ول علماء اتھائیں بݨدے پئن، درس نظامی الحمدللہ موقوف علیہ تک اتھائیں اپݨے جامعہ دے اندر ہے پیا، موجود ہے، طلباء تشریف فرما ہن۔ اور تساں عوام اہل سنت دا جتنے غیور اہل علاقہ تشریف فرما ہو، دور دراز علاقے توں تساں تشریف گھن کے اپݨے محبت دا اظہار فرمیندے ہو۔ اساں صحیح ڳالھ ہے، قرض نہیں لہا سڳدے، اللہ اور اس دا رسول صلی اللہ علیہ وسلم آپ کوں اس دی جزائے خیر عطا فرمیسن۔ ڄاݨدے ہو، 2004 کے 12 فروری، جیویں محمد خلیل نے نظم دے اندر آکھے، 12 فروری بروز جمعرات 2004 توں گھن کے اڄ 2026 تک ہک تسلسل ہے پیا۔ الحمدللہ، اے اس جامعہ اصحاب صفہ دا تسلسل ہے جیڑھا اساں گھن کے چلدے پئے ہیں۔ اور اساں صرف اور صرف کوشش کیا ہے، قبلہ نازش اہل سنت قاری محمد عبد المجید باروی صاحب دا ہک مشہور زمانہ نعرہ ہے پیا کہ تساں جامعہ محمدیہ دے نال وفا کرو، اتھاں نہ کہیں دا چندہ ضائع تھیسی، نہ کہیں دا بندہ ضائع تھیسی۔ توجہ ہے یا کائنا؟ اور ݙیہدے ہو ہر سال بڑی تعداد دے اندر حفاظ کرام تشریف فرما ہوندن کرسی دے اُتے، آپ احباب ملاحظہ فرمیندے ہو۔ اور ایویں ہی ادارے دے اندر 500 دی تعداد ہے پئی، اتھائیں رہݨ والے 300 توں زیادہ ٻچے ہن پئے، جنہاں دا کھاݨا، اخراجات، جملہ اخراجات جامعہ ہذا دے ذمے ہوندن۔ اور او اتھائیں پورے کیتے ویندن۔ لکھاں دے اماؤنٹ دے اندر بجلی دا بل ہوندے، 3 مݨ اٹا روزانہ جامعہ دے اندر صرف تھیندے۔ ہݨ خود سوچو، ایندے نال سبزی ہے، گھیو ہے، ٻئے معاملات ہن، اخراجات ہن۔ اے جامعہ محمدیہ الحمدللہ مخیر حضرات دے، اہل محبت دے تعاون دے نال ہی پورے کریندے، نہ کوئی ٻاہر دی گرانٹ ہوندی ہے، نہ کوئی اس طرح دا کوئی ٻیا معاملہ ہوندے۔ قاری صاحب قبلہ سویرے، دوپہرے، شام صرف ہکی ڳالھ دے اندر رہندن کہ ساݙے کولوں باقی معاملات پچھاں رہ ویندن، کوئی مسئلہ نہیں کہ طلباء کرام کوں کوئی تکلیف نہیں ہوݨی چاہیدی، جامعہ دے اندر پڑھائی دا تسلسل متاثر نہیں ہوݨا چاہیدا۔ کرونا دے زمانے دے اندر وی ساکوں ہک ڳالھ یاد ہے، جس وقت ہر ادارہ، ہر مسئلہ پچھاں تھی ڳیا، لیکن تہاݙیاں محبتاں اس قدر وافر ہن پیاں، اس قدر محبت دا ثبوت تساں جناب والا پیش کیتا کہ انہاں ݙیہاڑیں دے اندر وی ہک ݙیہاڑ واسطے جامعہ دے طلباء دی ادھی روٹی وی نہیں گھٹائی ڳئی۔ اللہ پاک دے فضل دے نال او سارا سسٹم اس طرح چلدا رہے کہ قرآن پاک دی تعلیم اور تعلم دا سلسلہ جاری رہ ڳئے۔ اے صرف اور صرف تہاݙیاں محبتاں ہن اور محبتیں دا اظہار تساں وقتاً فوقتاً کریندے رہ ویندے ہو۔ اللہ تعالیٰ تہاݙے محبتیں کوں قائم و دائم رکھے۔ مالک کائنات نے تہاݙی ساݙی ڈیوٹی لئی ہے، اساں قرآن دے خادم بݨ کے کھڑے تھی ونڄوں، اساں قرآن دے نال کھڑے تھی ونڄوں۔ اساں قرآن، رزق اللہ تعالیٰ نے بڑے بڑے لوگوں کوں عطا فرمائے، لیکن نہیں لڳ سڳدا تیر والے پاسے۔ مالک کائنات جیکوں چݨ گھنے، اوندا رزق، اوندے معاملات اللہ جݙوں تے راضی تھیوے۔ من یرد اللہ بہ خیرا یفقہہ فی الدین۔ میرے مصطفیٰ کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، اللہ جیندے نال بھلائی دا ارادہ کریندے، اونکوں دین دی سمجھ عطا فرما چھوڑے۔ لہذا اے سارے احباب تہاݙے محبتیں دا ثمر ہے اور کرم ہے حضور لجپال پیر باہو کریم رحمۃ اللہ تعالیٰ علیہ دا۔ آپ دا فیض ہے اور ساکوں ایں چیز اتے فخر ہے، اے ادارہ انہاں دے زیر سایہ چلدا پئے۔ لہذا اے تہاݙے محبتیں دا، دوستیں دے اظہار، بار بار اصرار دے اتے میں تہاݙے تک حاضر تھیاں۔ ول حضرت علامہ مولانا مفتی محمد شوکت علی سیالوی صاحب تشریف فرما ہن، آپ دا خطاب بھی سݨدے ہیں۔ بہت بڑا مجمع ہے، الحمدللہ ثم الحمدللہ، مالک کائنات دا کرم ہے۔ ایسے تاں کم از کم تساں زیادہ بھی کر سکدے ہو، میݙا کوئی اوندے رکاوٹ نہیں۔ کم از کم 15 بندے، 20 بندے تاں ایسے چاہیدن جیڑھے اٹھی کے میرے تک، قبلہ قاری صاحب تک تشریف گھن آون، اتھاں ٹردے آون، درود پاک پڑھدے آون، اپݨے نیک حلال پاکیزہ کمائی دے وچوں 5000 جامعہ دے خزانے دے اندر آ کے جمع کراون۔ ایسے بندے، ݙیکھو، ہزاراں روپے اساں خرچ کریندے ہیں، مالک کائنات عطا فرمیندا پئے۔ 15 توں 20 بندے کم از کم اتنے وݙے مجمع دے اندر، جناب والا، اے کوئی وݙی ڳالھ نہیں۔ یار یاری دا ناں ہے، رضا یار دی۔ توجہ کرائے، ایویں سݨدے وی آؤ تے نال لڳے وی آؤ، ڈاکٹر عاشق صاحب۔ یار یاری دا ناں ہے، رضا یار دی، یار حکم سݨائے، یار اف نہ۔ ماشاءاللہ، قبلہ ڈاکٹر صاحب 10,000 پیش کیتے۔ کوئی زیادہ بھی کرنا چاہے تو کوئی ایشو نہیں، لیکن کم از کم 5000 والے تے 20 بندے تو ہوݨے چاہیدے۔ یار یاری دا ناں ہے، رضا یار دی، یار حکم سݨائے، یار اف نہ کرے، یار ٻچڑا منگے، یار خوش تھی کنے، آپ چھری چلائے، یار اف نہ کرے، یار آکھے مدینے توں ہجرت کرو، آن کربل کھڑائے، یار اف نہ کرے، میں کر کے قربان مہمان نادان کوں، سر کوں سجدے کٹائے، یار اف نہ کرے، او کر کے سر توں جدا، سر بلند تھی ونڄے، میݙا سردار سردار ہی ہوندا اے، ونڄ کے معراج تے منگے بخشے تیری، یار ہی ہوندا اے، پیار ہی ہوندا اے۔ آپ آ سکدے ہو، 20 بندے کم از کم اتنے بڑے مجمع دے اندر، کم نہ ہووے، آ کے سوال کر سکدے ہو۔ معاملات اگر تلے ویندے پئے ہون، آ کے ساݙی، او جناب والا، ساکوں ݙسا سکدے ہو، رستہ اے ہا، تساں ٻیا رستہ کیتے ویندے ہو۔ آمنا و صدقنا قبول کرݨ واسطے اساں کھڑے ہوسوں، لیکن کم از کم اتنے بندے، اتنے بڑے مجمع دے اندر آخر تک میرے دوست بیٹھے تے جامعہ دے نال محبت کرݨ والے، آپ احباب اٹھی کے آپ خود تشریف فرما تھیسو، قبلہ قاری صاحب بیٹھے نے تک تشریف فرما تھیسو، قبلہ پیر صاحب دی، سیالوی صاحب دی زیارت بھی کریندے ونڄو اور جامعہ دے نال محبت دا اظہار بھی فرمیندے ونڄو۔ ایک بار نعرے دا جواب ݙیو تے سارے احباب، میکوں امید ہے انشاءاللہ لڳے سے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ اللہ تعالیٰ تہاݙے مال وچ برکت عطا فرماوے۔ مالک کائنات جو ݙتے اوندے اندر مزید برکت عطا فرماوے۔ چلو، اے ٹھیک ہے۔ اس توں بعد تھوڑی اماؤنٹ گھٹ کرنے ہیں۔ 2000 والا تاں تالی بندہ چاہیدے نا، 2000 توں زیادہ نہیں۔ جتنے جامعہ دے فاضلین بیٹھے، جتنے متعلقین بیٹھے، جتنے فقہاء، جتنے صوفیاء تشریف فرما ہو، تساں دینی ادارے واسطے خدمت کر سکدے ہو۔ 2000 والے احباب سارے جامعہ دے سٹیج دے اُتے تشریف گھن آسو، اپݨے محبت دا اظہار فرمیسو۔ سارے احباب آؤ، ماشاءاللہ، ماشاءاللہ، تہاݙے مال وچ برکت عطا فرمیسی انشاءاللہ العزیز۔ سارے احباب، اے ݙیکھو نا، مصطفیٰ کریم علیہ الصلوٰۃ والسلام دے ݙتے ہوئے فرامین دا تسلسل جیڑھا اساں جاری رکھے ہوئے، تہاݙے محبت دے نال، تہاݙے کاوشیں دے نال، تہاݙے چاہت دے نال اے سارا کجھ پورا تھیندے۔ اللہ تعالیٰ تہاݙے مال رزق وچ برکت عطا فرمیسی۔ سارے احباب، اے کوئی چنڈ خالی نہیں رہݨی چاہیدی۔ ہک ٻئے دو نہ ݙیکھو، جیڑھا ݙیہدا رہ ڳیا، او پچھاں رہ ڳیا۔ مالک کائنات برکت عطا فرمیسی۔ ایندے اندر کوئی چنڈ خالی نہ رہے، بزرگ بیٹھے، نوجوان بیٹھے۔ یار، ہک یار سݙے چا ہوٹل دے اُتے، 10,000 توں زیادہ خرچہ کر کے آ ویندے۔ 26 حفاظ کرام، اے سٹیج دے اُتے علماء کرام دے تشریف فرما ہن۔ انہیں دے میں ہتھ کھڑے کراواں، سارے جامعہ دے فضلاء ہن۔ اہلا و سہلا مرحبا، مسلک اہل سنت دی پہچان مولانا محمد حق نواز چشتی صاحب، آپ تشریف فرما ہن، دل دی اتھاہ گہرائیاں دے نال آپ کوں اہلا و سہلا مرحبا آہداں۔ آپ احباب سارے آ سڳدے ہو، ایں چنڈ والے احباب وی، اوں چنڈ والے، جتنا زیادہ سفر کریسو، اللہ برکتاں عطا فرمیسی۔ 2000 واسطے اے کوئی وݙی اماؤنٹ نہیں، مالک کائنات ضرور کرم فرمیسی۔ اللہ تعالیٰ تہاݙے مال رزق برکت عطا فرماوے۔ تساں دینی ادارے دی خدمت واسطے اے چند قدم چل کے آسو، ݙیکھ کے نہ ہے، جیویں جناب والا پیر نصیر الدین نصیر نے فرمایا ہا، مزہ تو تب ہے کہ باب خلد پر جس دم نصیر آئے۔ توجہ ہے؟ پیسے دا بعد دی ڳالھ ہے، سبحان اللہ تاں آکھو چا۔ مزہ تو تب ہے کہ باب خلد پر جس دم نصیر آئے، کہے رضوان رستہ دو محمد کا غلام آیا۔ مالک کائنات کرم فرمیسی۔ احباب جلدی فرمیسو، اس دے بعد دستار فضیلت دا حسین اور نورانی منظر وی تہاݙے سامݨے ہوسی، اور اس دے بعد قبلہ سیالوی صاحب دا پرمغز بیان وی تساں سݨسو۔ اور تساں احباب ایویں آندے ہو، چلو کوئی ڳالھ نہیں، اے وی تھی ڳیا معاملہ، جتنا تھی ڳیا، جتنا وی تھی ڳیا، 1.25 لکھ ہے، مالک کائنات برکت پاوے، عطا فرماوے۔ ہݨ ہزار ہزار والے بندے ہک ٻئے دو نہ ݙیکھو، اٹھے لڳے آؤ۔ سارے ایویں ہزار ہزار واسطے تے کوئی وݙی اماؤنٹ ہے تاں کوئی نہ، جتنا تساں اڑی کیتی ٻیٹھے ہو۔ اللہ تعالیٰ تہاݙے مال دی برکت عطا فرما۔ توجہ ہے؟ قبلہ نوری صاحب تشریف فرما ہن، آہدے ٻیٹھے ہوسن کیڑھے کم تے کھڑے تاں میں آپ کرنا۔ توجہ ہے؟ اچا ٻولو سبحان اللہ۔ اللہ تعالیٰ تہاݙے مال رزق وچ برکت عطا فرماوے۔ سارے احباب بزرگ جیڑھے جامعہ دے نال محبتاں فرمیندے ہو، مالک کائنات مزید عزت عطا فرماوے۔ 1000 روپیہ کوئی وݙی چیز نہیں، پچھوں کرسی والے وی اے تک آ سڳدے ہن۔ کھٹے تے ٻیٹھا ہویا بندہ وی اے تک آ سڳدے، درختے دے تلے ٻیٹھے ہوئے وی آ سڳدے۔ مولوی صاحب، قاری صاحب، پیر صاحب، مفتی صاحب، ݙیکھن نہ ݙیکھن، رب العالمین تے ݙیہدا کھڑے۔ اچا ٻولو ذرا سبحان اللہ۔ آپ تشریف فرما تھی سڳدے ہو اور ٻیٹھے ہو، میں تہاکوں پہلے عرض کیتی ہے، جامعہ محمدیہ دے کم نہ ہووے، آ کے تساں آکھ سڳدے ہو، قاری صاحب کم ڈھلا تھی ڳئے، تساں کم کرو۔ اگر کم تھیندا پئے، تھیندا وی تہاݙی محبت دے نال پئے۔ جتھاں قبلہ قاری صاحب کھڑے ہوون، تساں کندھے دے نال کندھا ملا کے کھڑے ہو، انہیں کوں کھڑدے چس آسی، تہاکوں ٹردے وی نال چس آسی۔ شرماؤ نہ، 500 والے احباب وی اٹھی کے لڳے ہو نال نال، انشاءاللہ العزیز اللہ تعالیٰ برکت عطا فرمیسی۔ سارے احباب تساں ٻیٹھے ہو، ٹائم اڳوں تے ویندا پئے، اساں انہاں دستار کراوݨی ہے۔ اللہ تعالیٰ تہاݙے مال رزق وچ برکت عطا فرماوے۔ سارے احباب محبت نال۔ اچھا، حفاظ کرام جیڑھے مجمع تشریف فرما ہن، ویسے انہیں کوں میں آکھساں تساں وی آ سڳدے، اساں تاں زیادہ جناب والا ایں چیز دے حقدار ہیں۔ جئیں جامعہ محمدیہ چوں پڑھے، او تاں ایں توں زیادہ حقدار ہیں۔ اور جیڑھے ویسے حفاظ ہیں، ساری زندگی گزردی ہے، اساں حضور دے ناں دے اتے کھاندے رہ ویندے ہیں، اساں حضور دے ناں تے پلدے رہ ویندے ہیں، دین دے ناں دے اتے کھاندے رہ ویندے ہیں۔ ہر قوم ساݙی دین دے ناں تے خدمت پئی کریندی ہوندی ہے۔ ساݙا زیادہ حق ہے کہ اساں دین دے راہ دے اتے بڑھ چڑھ کے جناب والا کھڑے تھیوں۔ قوم ساݙے پچھوں، یوم ندعو کل اناس بامامہم۔ تے میں تساں آسو، تہاݙے نال تہاݙی قوم وی آسی، کیونکہ میدان محشر دا نقشہ رب نے ایہو بیان فرمایا۔ ہر قوم کوں امام دے نال گھن کے آیا ویسی۔ ائمہ کرام ترغیب ݙیسن، انہیں کوں گھن کے ویسن۔ اللہ تعالیٰ تہاݙے مال کے برکت عطا فرماوے۔ اے سارا معاملہ محبت دا اظہار فرمائے، تہاݙا محبت مالک قبول فرماوے۔ میں اپݨے بچے پٹھیندا پیاں، طلباء کرام، تہاݙے تک جھولی والے آندے پئن، مولانا عمران صاحب جو سارے احباب آندے پئن۔ اللہ تعالیٰ جتنا تساں بھر سڳدے ہو جامعہ دے فنڈ دے اندر اپݨا حصہ پیسو چا، اللہ تعالیٰ انشاءاللہ برکتاں عطا فرمیسی۔ جلدی جلدی عمران صاحب، جلدی جلدی ایویں ݙو ترے بندے جناب والا بھیج ݙیو سارے۔ قاری صاحب قبلہ فرمیندے کھڑن، ہمیشہ تہاݙیاں محبتاں اور خدمت دا صلہ ہے۔ میں قاری محمد عبدالمجید بارہویں زاد شرفہ، اے جملہ معترضہ میݙا ہے، میں انہاں دے الفاظ پیا آہداں۔ آپ فرمیندے کھڑن کہ میں تساں پوری قوم دا شکریہ ادا کراں، تساں محبت دا حق ادا فرما چھوڑے۔ اللہ تعالیٰ محبتاں سلامت رکھے۔ مالک کائنات کرم فرماوے۔ اڄ جو کجھ تساں خدمت کیتی ہے، اے ادارے تے لڳسی۔ ہمیشہ اتنا سارا کجھ تھیندے۔ اور باقی یاد رکھیسو، حشر دا وقت نزدیک آیا کھڑے۔ بھل نہ ونڄائے اپݨے ادارے کوں۔ یتیم، مسکین، غریب، سارے بچے اتھائیں پڑھدن تہاݙے ادارے دے اندر۔ انہاں دا اے نہ ہووے جو تساں ایں چیز کوں بھل ونڄو، اپݨے ادارے کوں بھل ونڄو۔ اپݨے ادارے کوں کݙاہیں نہ بھلسو۔ اے دین دے مدارس، مراکز تہاݙے دم نال چلدن، تہاݙے معاملات نال چلدن، تہاݙی ہی جناب والا ݙتے ہوئے زکوٰۃ صدقات دے نال چلدن۔ مالک کائنات کرم فرمیندے۔ اور تساں دوستیں دیاں محبتاں ہوندن، تساں محبتاں فرمیندے ہو، تہاݙے بے لوث محبتیں دا شکریہ۔ شکریہ، ایندی جزا اللہ اور اس دا پیارے رسول صلی اللہ علیہ وسلم عطا فرمیسن، انشاءاللہ العزیز۔ احباب تہاݙے تک تشریف فرما ہن، انہاں دی خدمت کریسو، جلدی جلدی سا، جلدی جلدی بیٹا، اے تہاݙے تک آندے پئن۔ اللہ تعالیٰ تہاݙے مال رزق برکت عطا۔ مالک کائنات کرم فرمیسی انشاءاللہ العزیز۔ اس توں بعد دستار فضیلت دا عمل شروع تھیسی۔ میں سب توں پہلے انہیں 26 بچے دے والدین کوں مبارکباد پیش کریساں، جنہاں دے بچے اڄ عزت والی دستار اپݨے سر دے اُتے سجیسن۔ مالک کائنات کرم فرماوے۔ اور جامعہ محمدیہ دے اندر درس نظامی، شعبہ حفظ و ناظرہ، تجوید و قرات اور طالبات واسطے درس نظامی، لڑکیاں واسطے اے داخلے شروع ہن۔ اپݨے بچے کوں جامعہ دے اندر گھن کے آسو۔ بہترین مثالی نظم و ضبط ہے، بہترین تعلیمی ماحول ہے۔ اساتذہ کرام دن رات محنت اور کوشش پئے کریندن۔ تساں اپݨے بچے کوں، ہک بچہ ضرور حافظ قرآن اور عالم دین بݨیسو، تاکہ تہاݙے واسطے، ساݙے واسطے، او قبر واسطے، آخرت واسطے ذریعہ نجات بݨ پووے۔ اللہ تعالیٰ سارے کوں شاد و آباد رکھے، عزت دی حفاظت فرماوے، مالک کائنات کرم فرماوے۔ میں عرض کریساں تھوڑا جیہا ایویں احباب پچھوں تے تھی ویسو، سٹیج کنے ایویں ݙو ترائے گز۔